وصل قرية دافينه وحصل فيهم صخته كيفا وشوف الحصينه. شوف الاحزان تمشي في الطريق المسبل، والعساوي والعالم داخل قلوب العويله. بعد الموت والذي في القلب حبات غلغل، والجميع يغرفون العرف من سلسبيله. بعد موت الذي في الطارف كان الأول، شيخنا الشيخ محمد سعيد أغلى فاصيله. فيه المعارف كانت تشوفها وتشتغل، والشهامة تسلم في نهاره وليله. والنقا في ودامه يجري وفي كل مفصل، صاحب العزم ذي ما يعرف المستحيل. والصحب كان عند فرض واجب مجلل، مدعى داعي الصاحب يسري بخيله. ما تغير على مبدأه ولا يتيح الحال، أو رجف رغم الأحداث القدام المهينة. ثابت العصب وكافر وفا ما تبدل، لو جهت كيان الوجه في المواقف كافينه. كم تقبل معابي وما ما تقبل، كم تجمل معادي ما يسوي جميلة. كم تمنى يرافق قبضة الحياة كل أو يراوى وعي يوم الجهل رافع صامينه. يا حنيني علي ما حن صوت المعدل، في شعوبي والحروب ما تسمع إلا زعيله. يا شاب لا بكيت في فراقه تمهل، قد بكت كل آلة ساعات.